إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقال الله تعالى في القرآن الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم برواية عن ابن عباس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من أصبح مطيئا لله في والده أصبح له بابان مفتوحان من الجنة وإن كان واحدا فواحدا ومن أمسى آسيا لله في والده أصبح له بابان مفتوحان من النار وإن كان واحدا فواحدا قال رجل وإن ظلمه قال وإن ظلمه وإن ظلمه وإن ظلمه رواه مسلم صدق الله العظيم وصدق النبي صلى الله عليه وسلم أما بعد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما رب زدنا علما رب زدنا علما اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ربي يسر ولا تؤسر وتمم بالخير برادران اسلام السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته energetika Allah tabarak wa taala uskun la akhla hamd wa sana aur tamam taarif zati muqaddas Allah zul jalal uskun yusun khaliq kainat yusun malik chu yusun haqiqi maana yusun maabood chu aur yems brot kene se panun kal jukawan chu yus haqiqi maana mansun is ibadat is layak chu aur lach bay tasas bay daru janab muhammad rasulullah sallallahu alaihi wasallam kunatan اور سان مجلس ان طرف یم اللہ تبارک و تعالی سان خطر وات ہاوک سوز یت دنیا سندر نمون بنئی سوز ذات مقدس اللہ تبارک و تعالی سان خطر دنیا سندر یمن اقوال یمن افعال اس اور گور خوسان پران چھ بوزان چھ اور تاکٹن پن زندگی بسر کرن کوشش کران والدین ہند احسانس متعلق سون ٹاپک ونکس چلان اللہ تبارک و تعالی قرآن مقدس اندر بروٹ کن فرماوان وخفض لهما جناح الذل من رحمہ اور عاجزی تو انکساری سان تو محبت سان ازو یمن بروٹ کنتن پنن بازو پنن پار توازو سان بالکل بیلنس روزان اور دعا شو ہند خاطر کران رب ارحمهما کما ربیانی صغیرا اللہ تبارک و تعالی ایکس انسانس مثال ایکس تمس پرند سی پٹ ہچناوان اتھ کنی اخ پرند آسان چھ اخ جانور آسان چھ اس تمس بچ آسان چھ سوچ تمس پھمپلاوان سوچ تمس موسم کن سردی ہندن معاملاتان گرنی ہندن معاملاتن واو یم ساتن آسان چھ تم کے خطرات نش اور سردی ہندن معاملاتن نش بچ آونے خاطر کہ تل رٹان پنن اور دیم چیز کے ساتھ کے موجب شرٹا محبت سان تاکہ کا مسئلہ و مصائب گشت در پیش اور یم ساتن کہ علماء کی بار فرماوان یت کن تہ ہکو سمجھت مثال یم ساتن اس جانور آسان چھ یم ساتن ایک ستھ دس اونچائی پٹی وڑو کران چھ آسان
پتہ یم ساتن یت زمینس پہ امس واپس وسن چھ آسان یہ پنن یمن پارن تم اعتبار اینگولیشن کران تم اعتبار یمن نرمی تراوان تاکہ ام سن یس پوزیشن چھ یکو کن گژھ بون کن بالکل نرم انداز یم ساتن جانور وڑان چھ اگر اس مزن ابزرویشن تات کرمز اس کنس یم ساتن تمس کان سپیڈ رٹن آسان چھ سکس تمن پکن کران پکن کر تم ہور بن کر تاکہ ام سپیڈ بڑھ یا ام سائٹ اگر تم ضرورت آپ تک ہواس دک دان اور دک دن کی صورت حالس من کیا کر اگر اس مزہ جہاز کھوتمت کھانا تم آچمت پہ خاص کر اگر سہ مخصوص طریقہ مجھ دار نش ووتمت تک دار نش بوزن تم کی تم پخر تم کی ونگس برابر سو انفارمیشن ہمو سائنس دانو کڑم وچمت ذات مقدس اللہ تبارک و تعالیٰ سند جانور آسمان بلندی اختیار کران ہزن پخن ہند نشو نما تو معاملات کتان وڈنس دوران تھی ہی معاملات کت پہ امپلیمنٹ کرم اور تجربہ کرم جہاز اس جہاز آسان ات مزہ یتھے وڈو کران یہ سٹپ بائی سٹپ وڈا ون اس جہاز آسان ظاہری طور بوزنے وڑان اس مزہ پک آسان تم فلیکزبل کیت کن کر پہ وڑ البتہ جہاز کھتمت اور تجربہ آپ کور وچمت آم اعتبار تک آسان تم پکن مز پہ کنت الگ اخ سلٹ لائک پلیٹ لائک یتھ پکن یتھ وڑن آسان یتھ جہاز وڑان تم سات سوئی آسان کت کن کر سہ ظاہری طور اس بوزن مگر ظاہری طور سے سو بڑ اخ ونگ بوز مگر تک ونگ پہ کن لکٹ اخ سلٹ لائک اخ زیٹ اخ تک پہ بیاک اخ پخ بن اور یم سات جہاز رکن آورت حالس مجھ تم ہو دباؤ آن کہ وجہ سی ام جہاز سپیڈ بند کران کم کران یتھ جہاز پتھرس پہ واپس پرواز کران تک تم اعتبار بٹنز تم اعتبار پروگرامنگ تم اعتبار اوزار آسان کہ سو ونگ پہ ونگ آسان تم سے تک سہ بالکل کران اوپن تو کھڑا کران اور یتھ جہاز رکان تک یہ ہوا یوان بتھ تم کیا ہوا کس دباو ہاں رکیت ہوا اور سہ یور بتھ بہان تک صورت حالس مجھ کیا کر جہاز پن سپیڈ کر سو اللہ تبارک و تعالیٰ مثال دیوان یم ساتن ونی پرواز کرن چھ آسان امس جہازس یا امس جانورس یم ساتن امس پتہ ندامت اختیار چھ آسان کرن یعنی کہ وڈنس مز چھ آسان بون کن امس پتہ یم ساتن امس پتھرس کنس وسن چھ آسان یہ چھ پنہ تم پخ بحال تم اعتبار کران بالکل ندامت پر اختیار کران سو اللہ تبارک و تعالیٰ وچن کم اعتبار اس ذات مقدس اللہ تعالیٰ کمو کمو الفاظ سی ہچنان پنن والدین ہندس اطاعت متعلق پنن والدین سسن سلوک اعتبار پنن والدین نرمی ہند اعتبار فرماوا اللہ تبارک و تعالیٰ واخفض لهما جناح الذل ذل الرحمہ یم ساتن تی والدین سو پیش بالکل عاجزی سان تو محبت سان ازو پیش عاجزی سان کیا گوم سات کت اس مزن تجربہ ہت بدی لٹ اس کورمت یم سات پنس ہم عمرس ست کت کریں پنس دوست ست کت کریں تم سات سن لینگویج سن کت عام تک مجھے محبت تقاض ام اعتبار یار برادری حساب مگر یم سات پنس کھت بنم ایج ہندس لڑکس یا نفرس ست کت یا اگر بلا تکلف کن سات کت کران ہاں یت کن تمجھت اچھا تمس ہتو ہائیو کرت رٹ رٹ تل یہ کر کم وغیرہ وغیرہ اور اگر انسان تم کھت زیادہ گر سہ بعض اوقات تم ستن بدتمیزی اعتبار تک کران تک کت مجھ کبر کت مجھ تکبرانہ مزاج مگر یم سات پنہ کھت ہم عمرس نیے لکٹس تن پنہ کھت بڑس ایج ولس یا تمس شخص سمس سانہ کھت دنیائی اعتبار یا دین اعتبار باسان امس مقام کیا تو مرتب تھوڑا تھوڑا اخ دفتر یم سات ایمپلائی آسان پتہ یم سات یہ پنس یمس جاب یہ کران یم سات یہ تمس نش گھان اور تمس سران تم سات تم سن کت کر
انداز یسر انسر کنس منن انسر یتنز یت کین کیت کین مگر روزان حشاش بشاش پوزیشن تمستی یزن سو کشی پے سینس واش کڈت بالکل روزان کیت کین ٹھیک پن نرمی بالکل ندامت اختیار کرن نرمی زبان اعتبار سے کرن اگے باڈی لینگویج اس تم سن چ آسان تمی اعتبار تہ چھ باسان کی عاجزی تہ انکساری من اور زبان اعتبار تہ چھ باسان یہ عاجزی تہ انکساری ہند صورت حال اخ انسان یم ساز پکان چھ سوزن کرن اسی کان کات کین تمس اسو نہ زانان تہ کین پت زن ونو اس بیس کنس تھرڈ پارٹی اس اسو پان من پکان پت ونو اس تمس اس ہکی اور چھ یہ پکان امس متعلق حق ز کا تاثر بیان کر مثال مثال ون اگر سو پکان اس تمی اعتبار یم اعتبار دینی تعلیمات اس دیوان چھ کین سو اس مثال مانو اس اکس اس ما اک پراچ سگریٹ داما دوا چھ پتا اس نبر کین سو دو چھ کا بے پراچ پکن کی صورت حالس مزاش پکن انداز جس بالکل بے ادبانہ طریقس من پکن اس اس کیا کرو ایمس متعلق پنی حساب غور و خوض اور کیا ابزرویشن کرو ایم سن ابزرویشن کی یہ کہ یم مزاج تو یم افراد کیا ز اس کر ایم سد کا مگر کا مگر کوش چیز چھ اس من ایم سن باڈی لینگویج ایم سن جسمانی نشو نما یم اعتبار یہ اس پکن طریقہ کار ایم سن ایم سن یہ ز واتی اس پکن طریق چھ وچھن طریق چھ یہ ز نظر اعتبار ایم سن تجربہ اس کا صورت حال ہلک پھلک کھانا کامنٹ پیش کر متعلق کتھ کرو تک کتھ مز وچو کچا ڈیفت کچا نرمی کوتہ دینی تناسب تو نظریہ امس مز سو ہکو ست کر بعد اور تم پہ فائنلی امس متعلق ہاں رائے قائم مقام اللہ تبارک گو باڈی لینگویج میٹر اصل کت یہ ون باڈی لینگویج کیا میٹر کران یعنی کہ اچھ ہکا ایم انداز ون ایم سد کس کرن بغیر کہ ایم سن پہناو ایم سن وقتن ایم سن بیون ایم سن چال ایم سن چلن ایم سن پکنک طریقہ ایم سن وچنک طریقہ یم چیز مد نظر تھئی چھکان ایم متعلق حلق پھلک کا قیاس آرئی سو سیم پوزیشن چ تسا کنی اللہ تبارک و تعالی فرماوا یم ساتن تو پنن والدین سد پیش اسو یوان اگے تمن سد نرم لہجس مز کتھ کرے بالکل مدرس انداز مز تمس گرس مزا مسلو مسائب تو بعض اوقات خاص کر نکاح کورمت بعض اوقات یہ سمجھ تمت کن سات والدین تم اعتبار اکس جوانس اکس لڑکس اکس نیچوس اکس اولادس تک کشمکشس مز باغ تراوان یتن اک طرف چ آسان خاندارن اک طرف چ کیا آسان مگر تتن یس تات صورت حالس مند حق ادائیگی ہیکہ کرت والدینن اور حق ادائیگی ہیکہ کرت پنی خاندارن بیلنس تک تمس اختیار کرن دونونی درن تگس یز بڑ حکمتن سمجھاون بعد اور دونونی حقوق تگنس پور کرن تات صورت حالس مند سو انسان بڑ سمجھدار تہ دانا تلی اکثر و بیشتر کیا چھ گژھان اس وچھان اللہ تعالی بچائی بعض اوقات چھ اس وچھان اگر کنس ہنز اہلیہ آسان چھ کن ساتن پنی ہشی زنی لڑکہ سن بعض اوقات کن اعتبار کان کتھ ونان یہ لڑکہ چھ بعض اوقات گمراہی ہند صورت حالس مز کمزور ایمان آسنے کی صورت حالس مز والدین ہند احکام نہ زاننے کی صورت حالس مز یا اگر زانان تہ آس تمن پیٹھ یہ پن زندگی کاربند آسنے کی صورت حالس مز یا فرما بردار نہ اسنے کی صورت حالس مز ون سائڈڈ گشت پن اہلیہ سندی بوجھتی پنس مالس ماج کیا دیوان دک دیوان سوچن حقیقت اور سوچن صحیح کا یا بعض اوقات چکا لڑکی تیوت کیا آسان یوس پد بعض اوقات یوتا زیادہ فرما برداری ہند مسلط معاملات پن جائے سمجھ ہکان یا شاید آسان تم سمجھ مت غلط انداز مز کہ مالس ماج ہند احکامات کت ہی تا صورت حالس مز پن ماج ہند بوجھت پن خاندان احکامات و حقوق یک طرف ترت تم سند حقوق تم کیا کران تم کران بالکل سلب اور ون سائڈڈ گشت ہمس بچی کیا کران تا صورت حالس مز تم حقوق کھوان نہ سوچ گشت بلکہ بیلنس اور تا صورت حالس مز گشت اخ مرد بالکل دینس پہ نظر تھون وول آسن بوڑ اخ قران مقدس کس حصس پہ آیت مبارکن پہ احادیثن
پیٹ گیس نظر آسن اور حقیقی معنی ان مز گیس آسن تمن مجالسن تمن مدارسن مز اور تمن استادن تو شیوخن نش بہوان آسن یمن نش سو حقیقی معنی ان مز یمن سارنی چیزن متعلق زان زان بات کرس اللہ تبارک و تعالی پت قدرتن تات مز علم مز اضاف اور اضاف کرنے کی صورت حال مز دیس اللہ تعالی تیسش عمل کرن توفیق یت سو یہ گھر ہے کہ پت اکس بیلنس پوزیشن مز خوشحال طریقہ مز گزر یلتزن اس مرد باز اوقات حضرات آسان چھ کم علم چھ آسان اس علم اس پٹ کم نظر آسان چھ احادیث پٹ کم نظر آسان چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سیرت پٹ کم نظر آسان چھ تیتن صورت حالن من چھ پتہ باز اوقات مرد یتن گھر کن مسائل مز فیل گسان اک طرف چھ آسان مول موج اک طرف چھ آسان اولاد اک طرف چھ آسان مول موج اک طرف چھ آسان خاندارین اک طرف چھ آسان پور ہول گھر سسٹم اک طرف چھ آسان مول موج تو یمن ساری چیزن گسی تیلے بیلنس یل اک مومن کردار اک بند یا اک بچی یوس آسی یل تیمس مز تی مومنانہ صفت آسن حقیقی مانان مز تیمس کردار تیوس آسی نظر آسی دین اعتبار تیل ہیک سو کیا کرید دین اعتبار یمن چیزن کیا بالکل اک تناسبی اک بیلنس ہیک سو کرید یا صورت حالت میں سون گر ہے کہ بعد بالکل سمود لیے کس خوشحال ماحول مزن قرآن تو حدیث مطابق پکتن تو اللہ تبارک و تعالی چھ یتن حکم اس کران یم ساتن تو پنن والدین سیت اس سلوک کران یہ گس بالکل نرم مزاج کو حقیقی معنی ان مز بالکل تیم اعتبارک اسن یت کنن سو پار بچھاوان چھ اک جانور پنن بچن خاطر یت کن سو تمن تال رٹان چھ محبت و رحمت سان محبت سان ایم اعتبار تاکہ یمن گس کون اعتبار کا موسمی مسلو مصائب در پیش گس یمن گس کون اعتبار کا سختی تا صورت حال اس مز پس تو برابر ویسے ورسا تیتھے ہیو ایگزامپل یس بچہ آسان لکٹ مالس ماج ہند کچھ اندر اک موج ام سات زن رات یہ بچہ ودن لاگان یہ پن نندر حرام کران پن نندر یل تراوان خود وتھان اور امس بچس یہ للناوان اکہ لر تو بی لر دود چاناوان گندناوان اسناوان پن رات یک طرف ترت آسان رات زو بجے زو تر بجے یہ چیز مد نظر تھیت نی بلکہ بچہ گھس کن پہ ٹھیک روزن رات گشن ڈھ تک پرواہ بچہ یہ پیشاب کران اتھے کن ام سن کچھ اندر کھن کس صورت حال یل تن ام سن مزاج ام سن نظام نکاح برو عدل بدل یہ آسان بدل اخ قسم مگر نکاح بعد اللہ تعالیٰ تمس حیثیت اور دل یہ وسعت پید کران کہ یہ ہکان امس اولاد سندس پیشاب آسان اک طرف کران اک طرف چھلان اور بی طرف آسان یہ پانس اسس مز نوال اور اللہ تبارک و تعالیٰ یہ نظام یتھ ہو قائم مقام کورمت یہ بچہ اس آسان اس ونان تیت کن کہ اس بزرگ پتہ آسان یہ ہسا پتہ آسان برابر کس مزاج بچن ہند مزاج یعنی کہ یہ تیت مطالبہ کن سات کر بچہ کن سات چکرس کڑان اونٹ تھف کر پن مول موج پہ بچہ وچان پیٹ کن آسمانس پہ جہاز یہ لاگان ودن کیا مے گھے آسن کیا پہ دمو تمس دکانس پہ جہاز مے دپا یہ لگہ نی مے کس جہاز گھس آسن مے گھے آسن سو جہاز اس پہ کن وڑان یہ تیت اخ مطالبہ اس مول موج پور ہیکہ کر مگر تم باوجود تھی یہ مول موج یوتہ وسی دماغ وول آسان اور دل آسان اس اللہ تبارک و تعالیٰ یوتہ محبت ست بھرت آمت تھونے اللہ تعالیٰ ست احسان تو محبت ست کہ ام سن دل یہ تسلیم کران کہ یہ بچہ تیس اخ کتھا مے ونان اس نا مینس لفظ قدرتس اندر کہین تم باوجود تھی ام سندس بوزنس ونان اد ول گوبر کی پرواہ ون گھو اس اور تو پتہ گھو کہ مستقیم صاحب اکثر و بیشتر آسان بچس وچان بچان تمس ونان توت یہ تیار یہ اور توت توت کن مگر توت توت مگر ایون کہ یوتہ محبت تقاضہ کہ مستقیم صاحب وچمت بعض اوقات اکس موبائل پہ بیس یہ موبائل پہ ہاان کم سن شکل ہو بچہ سمجھان کیا مجھے مالس تمہ کیا تیار یہ کیا مسئلہ محبت محبت مگر اخ وقت پہ یت ہو واتا یہ سوچ مستقیم صبس ام سند مل مجھ تمس وقت کالی چیز مگر یتن صورت
صورت حالن من انسان ونان پتہ ام ساتن پن اولاد زوان چھ یہ محبت چھ یتن ام سن بہوان ات چھ شاید امس بعض اوقات سمجھ یوان میل مول موج چھ مس یم ہی معاملات کریم سو تم اعتبار چھ اس اللہ تبارک و تعالی پتہ ہشناون اس چھ برابر تسی ہی مطالبات تسی ہی معاملات شاید درپیش گسن مول ام اعتبار یہ مول موج چھ پگہ امس بچس ونا تسیش کتھا تسیش پوزیشن یوس نہ امس دست قدرت اس اندر آسان مگر تم باوجود چھ فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم تتن چھ تتن صورت حالن مز ایک انسانس برد بری ہاو تتن چھ ون اہنز ابا جی اہنز والد صبا اہنز پاپا وغیرہ کیا چھ اس ونا ناو یہنس پرواہ اللہ تعالی کے سہل کوشش کرو یا مو چھ کون ساتھ کرا چھ مطالبہ مے گس یہ چیز آسی تم چھ حیثیت اس آسان مگر تم باوجود چھ تم ستن برد بری اختیار کر برابر اس کے ام مول مے چھ آسان وقت کال ایم سندس بچپنس من ایم ساتن ایمس توتلی زبان چھ آسان ایم چھ آسان تم تم مطالبہ کرت یم نہ ایمس نش پاسبل آسان چھ بالکل تی فرماوان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس میں گونت حدیث مبارکہ بیان کر حضرت ابن عباس رضی اللہ تعالی فرماوان روایت کران فرماوان فرمو ٹوٹ نبی صلی اللہ علیہ وسلم یم ساتن تہ من کہاں اک شخص صبح کرے نندر ووت صبح اور صبح کرن یس صورت حال دل مطمئن کہ اللہ تبارک و تعالی سن طرف میں پنس مالس ماجہ ہند احکامات مے پہ عائد آمت کر انشاء اللہ تبارک و تعالی پورا کرن مگر ونس کتن اللہ تبارک و تعالی سن رسول بشارت دم ہی اشخاص یہند خاطر اللہ تبارک و تعالی ات صرف تھود وتنس پہ نیت کر دلس من ات بنیاد پہ جنت درواز جنت درواز بابان کس درواز درواز جنت کیا یل تات برق سو شخص یہ صبح ووت نندر اور صبح کرن یت صورت حالس من کہ دلس من اسس نیت ام اعتبار یا سوچمت یا ات اس گوش دن وول یا سوچمت اسن شاید اللہ تعالی بچین اس تمو فطرت نش تمس من اس فطرت تس گمس من غلب شیطانیت کی صورت حالس من تمو سوچمت آز تراون نہ بہ فادر کی آز کرس بہ یہ ماج کور میں رات خاندارنی میسج یت آز تارس فکر کمس چھ کورمت رات وغیرہ فطرت ہیکان انسانس نگیٹو فرماوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابان مفتوحان من النار امس شخص سن خاطر اللہ تبارک و تعالی فرماوان چانے خاطر چھ آ دوہس جنت کس جہنم زہ درواز یا مطلب کیا گو امیوک مطلب گو اگر آ دوہس منزن یہ شخص یہ پنس مالس ماجہ احکامات پور کر دلس منزن نیت کر سوچت اس تھود ووت اگر یہ آ دوہس منزن فوت گو تات صورت حالس منزن کیا گچھ تیلی جنت اور سو شخص یم شخصن صبح کور یت صورت حالس منزن کہ مالس ماجہ ہند احکامات یم چھ یم کرنی یہ آز بھرپور کی آز کرن فل فل کی آز کرن حق ادائیگی کی آز تات برعکس فرماوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آت دوہس اندر اگر یہ گزرو جہنم زہ درواز یل یا صورت حالس من کیا گچھ تیلی فرماوا یہ صورت حال من ام سن نماز پڑھن سوری ضائع ام سن اللہ تبارک و تعالی پہ ایمان ان سوری ضائع ام سن رسالت پہ ایمان ان سوت ضائع ام سن حج کرن تم تہ ضائع ام سن عمرہ کرن سوت ضائع ام سن سجود کرن تہجد پڑھن سوت ضائع ام سن رمضان من پاک روزن سوت ضائع کوتا عظیم ترین کام پور زندگی اندر کران تات اگر ون تم اعتبار سو پنس والدین تم سن تات اس تہذ حق ادائیگی کران کہین تہند حقوق تو احکامات اس برابر کران سو کہین تم ست احسان اس کران کہین تم ست رت سلوک اس کران کہین تات صورت حالس من ہم سارے کام رائے گردان گست ضائع گسان اکلمے گو انسان اتکے وچان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اک صحابہ تیتن صورت حال مز لبنے ایوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلین اک صحابی اس تم سز گئی کہ ٹائم وہ تمس تم شن زو قبض گسان چھ قریب قریب المرگ
فکری تران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمیش کان گونا سرزت پیوت گمت ایمیش فتر کرتو من توی دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی اس نظر دینگا سا اور فرماوان ایمیش دیو والدین و منز چاکا فرماو احنز ایمیش چکوس والدہ چاہیم خلاص یورین منسا انان چکوس فرماوان تیم اے بڑ موج سوان دا آخ چیز چمشی ایمیش نیچوی سن کیا معاملات چمشی ایمیش کان ناراضگی چمشی ایم کنی اعتبار دل دکھومت اور یہ بڑ موج فرما نحض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حضور فرما بردار بھائی حسن سلوک کرن وول بھائی دیندار بھائی تہندس خدایس اور رسول صلی اللہ علیہ وسلم تہ پہ ایمان انن وول بچ مگر ہم فنکشن ساری ایمان وول قرآن پڑھن وول قرآن زانن وول رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ ایمان انن وول تہندین سنتن افعالن اقوالن پہ پن زندگی بسر کرن وول مگر تم باوجود اخ چیز تمن مز آسان فرماوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن یہ بڑ موج یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ساتن یہ اور یوان اس اور اس کا چیزا انان سوت مگر یہ اس حوال کران کیمس یہ خان دار میں اس تم ساتن دل کیا گسان اک را اک گرای نہ چ اولاد متعلق اس پتہ سن مول موج اس اس اگر اس پنی ماج اک زلفاب اور لفاب چانو پات کرو ہینڈ اوور والله اگر اس اس کا چیز بارا سوچ کے سی جواب پورا پورا عیال مگر دلس ادن چ سمجھاون یوان کہ کم بڑ کبیرہ گناہ کرنے ایم اس چوری چوری کا چیز کھمت بلکہ ایم اس صرف محض اک چیز کرمت یس ماج ہوں اک مقدم مقام اس سو حلق فلک ڈالت اس لفاف سو چیز یس تم اتس کے کرمت اس اور سو سو کرمت حوال کے میں خاندار نکتا ظاہری تو چھ بول تو بڑ کبیرہ گناہ چھ اس باسان حلق فلک چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبردست مقدم فیصلہ نیوان کر فرماوان باقی صحابین زون کرو جمع کیا کرو جمع زون کرو جمع یہ کیا شو ظالم اللہ اکبر اللہ اکبر سو صحابہ یہ صحابیہ رسول صلی اللہ علیہ وسلم یہ پانی زندگی ساری توحید اس پہ خپو مستم بار یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر ایمان آسان یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقوالن تو افعالن پر پانی زندگی بسر مگر تات برعکس رسول صلی اللہ علیہ وسلم فرما تھی کیا جمع کر یہ کیا شکار اللہ لکٹ کتھا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم یس ہر کس معاف کرن ہچنا مگر یہ گناہ یوتہ سنگین ہاو کہ اگر ماج دلس گرائے تس گمز چان تمام عمل تم رائے گردان چان تہجد نماز چون رسالت ات پہ ایمان ان چون توحید پسند آسن چون راتس وتن تو تہجد پرن چون روزداری چون حج چون عمرہ تم ساری ضائع گشت اللہ تبارک و تعالی رسول صلی اللہ علیہ وسلم فرماوان یہ ظالم اور تم بعد صحابہ گسان کیا کرنے خطر زون جمع کرنے اور وقتا چ واتان ماج ہندس مازس چ اخر تھر تھر اترائے واتان سوچن برداشت کران یہ چیز کہ میون نچو کیا یہ کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنز کرنے یہ چیز برداشت دل چی اے موجی دل چی دل کیا کرن یہ اے محمد صلی اللہ علیہ وسلم بہت چیز اس معاف کرن پانیس اولاد اس میں حکم یوتا بوڑ سازا جت بچس امس چیز ناراض کی میں دل اس کا بارس میں چیز معاف کرن یہ ماجی ہوں دل اس محبت اتن چھ اسہ یہ سیکھ میلان کہ اکس مردس پتہ حساس روزن اخ مرد یم ساتن نکاح کران اوتام آسان ایم سی ماجی ہندس پہلوس پت پت تو ڈکٹس پت پت آسان سو پکان تو تھی آسان ٹاول بدل بوت وترا پت یم ساتن کال نکاح گو صبح پت بالکل یہ انسان سن اچھی بدل ایمس پہ یہ تصوری روزا یہ پہ پنہ خاندان پت پت پکان اس ازکس پریکٹیکل دورس من لبن تو وچھنے ایمس پہ پن مول موج تہ حقوق تہ احکامات تہد معاملات ختم تو مشد گا بلکہ مومنس یہ کردار آسان ہر کن صورت حالت مز بیلنس کران یہ مالس ماجی ہند حقوق تو احکامات تم تہ پنہ جائے اور یہ خاندان ہند احکامات تم تہ پنہ جائے یمن چھ سہ اخ اکس پہ تم اعتبار کولیبریٹو مینر کران بلکہ زن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سی اگر اس وچو مطالبات احادیث من لبنی یوان زیادہ فوقیت چھ یمن زون کمپیریزن من
مَنٛز تیٚلہِ کہِ احکاماتَن تہٕ حقوٗقَن مَنٛز کٔمۍ سٕنٛز زیادٕ؟ کیٛازِ ہر کُنہِ چیٖزَس مَنٛز چھِ أکِس مومِنَس ترجیحات دِنٕچ ضروٗرت. زیادٕ ترجیحات چھِ مٲلِس ماجہِ ہِنٛدی باقیو بٲژو برعکس اللہ تبارک و تعالیٰ سپو أسۍ تہِ کہِ اے ذاتِ مُقدس سانہِ خۄدایہِ، اَسہِ تہِ دِ فرما بردار بَننُک توفیٖق، فرما بردار اولاد بَننُک توفیٖق. اے سانہِ پاک پروردِگارَس، سانہِ عملہٕ یِم تہِ دُنیاہَس منٛز اَسہِ کَرِمَژٕ چھِ یِم اگر قبوٗل کَران چھُکھ اے میٛانہِ پاک پروردِگارا، اے سانہِ پاک پروردِگارا، اگر کُنہِ ساتَن یِمَن منٛز لغزِش آسہِ گٔمٕژ اُتار چڑاوَس منٛز، وٕچھنَس منٛز، وَننَس منٛز، بولنَس منٛز، دَپنَس منٛز، تِمَن کَر حقیٖقی معنَن منٛز اَسہِ ییٚتی معاف. اے سانہِ پاک پروردِگارا، اَسہِ حقیٖقی معنَن منٛز دیٖن سَمجھنُک توفیٖق. اے سانہِ پاک پروردِگارا، اَسہِ دِ پنٛنِس مٲلِس ماجہِ ہِنٛدۍ احکامات پوٗرٕ کَرنُک توفیٖق. اے سانہِ پاک پروردِگارا، سانٮ۪ن دِلَن منٛز ترٛاو تِہُنٛد محبت، سانٮ۪ن دِلَن منٛز ترٛاو تِہِنٛز شفقت. اے سانہِ پاک پروردِگارا.